توهان پنهنجو تعارف ڪرايو. تعارف؟ ها تعارف. ها اها ڳالهه آهي ته مان مان سائين پيء جو پٽ مطلب آهي ته هن هن پٽ جو پيء. پيء آهي هن جو پيء آهيان معنيٰ. ها هن جو مان پيء آهيان. شروع ۾ توهان مان پيء جو پٽ اسان چوندا مان پيء جو پٽ ئي نه آهيان. نه مان ٿورو زبان ۾ سلپ ٿي ويو. ڪاوڙ ۾ چلو ٺيڪ آهي. هي توهان سائين پروگرام ۾ ويٺا آهيو ٿورو پهرين ڳالهه ته فضيلت سان ويهو. فضيلت سان ته ويٺا آهيون. توهان ڪير صاحب آهيو؟ مان هي جيڪو ڊاڪٽر صاحب آ ان جو پيشنٽ صاحب ۽ گڏ ۾ جيڪو آ ته هن پيء صاحب جو پٽ صاحب ها. پٽ پٽ صاحب مان پٽ صاحب ان ڳالهائبو آ. هڪڙي ڳالهه زخمي آهيان نه ته دل ٿي چوي ته ڊاڪٽر کان وڌيڪ مان لتر توکي هڻان. سائين اهڙو ڇا صاحب پيشنٽ صاحب.